وبالوالدین احسانا اللہ دا قرآن فرمیندے والدین نال احسان کرائے او ایمان والے نازک دل دکھائے نہ کرو والدین کو نہ رہ جاؤ اللہ کی قسم نمازہ رول ویسن عبادتہ رول ویسن جے بڑی ماں دا ٹھڈا سا نکل گیا میاں تو میں کون ہے رسول دا صحابی ہے جدہ الکمائے جبرا سکرات لگی پئیے ایڈو جناب والا 8 نہیں ہو گل سانی نکلدا کلمہ نہیں جاری تھی نا سرکار دے غلام علاقہ ہووے تہاڈا غلام نہ سر جناب والا سکرات چھڑے دیے نہ جنگ نکل دیے نہ کلمہ جاری تھی نا آفر والے یار جاؤ پوچھو او دی جناب والا محلے چوں او دی ماں تے جیندی کوئی نہیں